أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا بفضلك يا لطيف الدارين، أمين. كتاب العلم ينكسر لحجرني وحن مريني حديثك بقول إيو لبات مروي عن أبي موسى رضي الله عنه قال: جاء رجل من أيامه إلى النبي صلى الله عليه وسلم. نينك أيامه وانين صحابة كمدة ومقعيس أنا لشيقين أصحاب تهدي مقعود أنا لشيقين كل قود وعادلين وحلب مليه. ninkii markii uu nabiga u yimid faqaala wuxuu yiri: yaa rasuulallaahi, mal qitaalu fii sabiilillaahi, dagaal oo ilaahay dartiisii loo dagaalamo maxaa la yidhaahdaa? asxaabtana way dhex fadhiyaan. su-aashaasi ayuu u soo jeediyey nabiga sala allahu calayhi wasalam: dagaal maxaa la yiraahdaa oo ilaahay dartiisa loo dagaalamo? maxaa yeelayaa sire dagaalada la dagaalamo? fa ina axadana midkeenna yuqaatilu wuxuu u dagaalamaa ghadaban caras u dagaalamaa, waa laga caraysiiyey kabacdi inuu ka aarsado ninkan caradii oo qofkan isuu qabi darteeda isu dagaalamaa. ama laba qofood ahaado ama qabiil iyo qabiil ha ahaadeen, waa laga caraysiiyey. marka cara darteedii ayay u dagaalamayaan ama qofkii isu dagaalamaa. ilaa arrintaas arrin jirta waaye. wayuqaatilu qofkeena annaga nagamida wuxuu u dagaalamaa xamiyatan ficillo, macnaha tolkiisii ayaa la daandaansaday, tolkiisii ayuu darteed u dagaalamaa. ujeedadiisu waxay tahay maadaama tolkaaga oo lala dagaalamay xaq iyo baatil wuxuu raba ahaado dhinacooda ayaad soo xigsatay, sidaa daraaddeed ula dagaalamaysaa. ee maxaa la yiraahdaa dagaal ilaahay dartiisi? markaa nabiga sala allahu calayhi wasalam maalintaas laga bilaabo ilaa hadda macnihii wuxuu sheegay in la dagaalamo ilaahay dartiisa maxaa la yiraahdaa waa sheegay. fa qaala, nabiga wuxuu yidhi: man qofkii qaatala dagaalama litakuuna inay ahaato kelimatullaahi ilaahay erayadiisii, hiya alculyaa tii saraysa. kelimatullaahi waa kelimatu tawxiid, laa ilaaha ila allaahu muxammad rasuulullaahi, waa islaamnimadii waaye. ilan adduunka islaamnimane way jirtaa, gaalana way jirtaa oo nooc walba leh, shuuciyi way jirtaa gaalee lagu tirinaa, yahuudi way jirtaa gaala lagu tirinaa, muslimiinna way jiraan oo erayadan wataan laa ilaaha ila allah. islaamnimada in laysku yeero kelimadaas taas way, taas ninkii ujeedadiisa ay tahay oo aanan cara aanan ahayn, ficilla aanan ahayn, waddan isu dagaalamayan ahayn, kulli hasoo galo. laakiin adigu waa inaad u dagaalantaa litakuuna kelimatullaahi hiya alculyaa, fa huwa ninkaas oo saa u dagaalamaayo yaa fii sabiilillaahi ilaahay wadidiisa caza wajal. markaa nabiga dad ma tilmaamin, waxaas tilmaamay qaab ayaas tilmaamay, qaabkaas ninkii ka soo baxo asagaa macnaa ilaahay dartiisii
dagaalka uu sameeyey uu yahay marka waa arrin oo weligeeda jirahaysa marka adiga intaasaad fiirsanaysaa ninkii uu dagaalamo islaamnimada inay kor noqoto kaasaa ilaahay subxaanahu watacaala wadadii u dagaalamay ninkii caro u dagaalamo fii sabiilillaahi maaha ninkii oo ficilla u dagaalamo fii sabiilillaahi maaha waxyaa wadaniya ninkii u dagaalamo fii sabiilillaahi maaha kalimatullaahi alculyaa ninkii u dagaalamo fii sabiilillaahi ah xadiidka 103-aad marwiyun waxaa laga wariyey عن ابن مسعود رضي الله عنه قال بين وقت أنا عبد الله بن مسعود وي مع النبي صلى الله عليه وسلم نبي أنيغو لجركي سي صوناي أنيغي نبي صوني عبد الله بن مسعود إلى مدينة نغنولاي وكان نبي صلى الله عليه وسلم أي وضع صوناي مدينة الحديد في خرب المدينة بين أنيغا أنيغا أمشي أنيغو صعونا يو والله صعود مع النبي صلى الله عليه وسلم نبي لجركيزي في خرب المدينة مدينة ماشي هذا الدنسن خرب حالي رهدا وقريها الدمين وأنا لدقنين أيا وحا أفعربي لرهدا خرب ماشي أنيغو صعودو oo nabigana la jirkiisa la socdo wahuwa nabigana salallahu alayh wasalam yatawakkau asagoo cuskan calaa casiibin ul oo ka samaysan timirta geedkeeda ka samaysan oo macow asaga la jirkiisi ah marka nabiga dhaqankiisa waxaas ahaan jiray ulas wadi jiray markasta ushaasi ayuu ku soco jiray anigana asagaan la jiri fa marra waa soo maray nabiga binafarin jamaaco ama koox oo min alyahuudi yahuudi ka mid ah nafar waxaa dhiraadaa 3-10 laga gaaro yahuudina way la deganaayeen muslimiinta madiina marka koox oo 3-10 u dhexayso tira go-an muusan sheegin markuu soo maray nabiga faqaala bacduhum qaarkoodi yahuud waxay yidhaahdeen libacdin qaarka labaad saluuhu weydiiya dhexdooda waaye huu nabiga weydiiya can ruuxi ruuxda maxaa la yidhaahdaa weydiiya mar ruuxu dheh dhaha imtixaanay rabaa inay imtixaanaan nabiga sala allahu alayh wasalam waqaala bacduhum qaarkoodi waxay dhaheen يهود الحدود واي لا تسألوه حوي ديننا لا يجي يوسن إيمان فيه شيء قد ويدسين بشيء شيء تكرهون أدنى عيسان إلن هذه ويدسين سؤال هذا بك بدنا يسكمي دي يروح ذا حقيق ذا يذي إلهي موي بني آدم أوغا قار كوضو حيري حوي ديننا su'aashaa say nabiga sallallahu alayhi wasallam maxay la waxaa suurtagal ah sida idinka aad rumaysan tihiin sida aanan ahayn in isku jawaabo marka idinkana taas ma jeceshiin saa daraadeed ha weydiinina ama shay idinka aad naciisaan badalan sida idinka aad rumaysan tihiin oo aad qur'aankana ay ku dhigan tahay oo idinkana aadan rumaynina taasna waxa weeyaan dhibaato سادراتي ذا حوانو ويديننا فقال بعض مركزا فقال بعضهم محايدهين قارك واتكيس ذا مركا قوانكي إن يويديا النبي صلى الله عليه وسلم لنسألنه وان ويديننا إليهن ودارتين لانتا ستسنيسا دار والله إيه لنسألنه وويديننا نغا فقام رجل نيا استاغ يوم منهم يهودي كمدا فقال وحور يا أبا القاسم أي محمد ما أيوه يري جيرين يهود نبيه وحي أوه عجرين أبا القاسم بركا نبيه كن يدي سنة ما حي أهان جرتاي أبا القاسم لكن ذات كرايت إن أصبح صلو إنتي سنولاي واتيان صومرني لدي ذاي وعير مر روحو
ruuxda maxay tahay ilaa bani aadamiga wuxuu ka samaysan yahay jir iyo lafo iyo seedo iyo waxaska samaysan yahay waxyaalahan iska samaysan yahay waxaan waa loo jeedaa laakiin ruuxda looma jeedo markaas yar abalqaasimow ruuxda maxaa waaye fasakata nabiga waa aamusay faqultu waxaan yiri yasiir cabdullahi ibnu mascuud innahu nabiga yuuxaa waa loo soo waxyoonayaa ilaahay asaga ilaa dhaqankiisa iska saay marka nabigana sida ay la tahay ama ra'yigiis kuma jawaabi jirin arrimaha oo arrima kastabe sida qur-aanka ilaahay ku sheegay wamaa yantiqu can ilhawa in huwa ilaa waxyun yuuxaa waa aamusay cabdullahi ibnu mascuud wuxuu yiri waa loo soo waxyoonayaa marka faqumta waan istaagaya sire mana dhexdooda istaagay manaa asaga nabiga dhexdiisa iyo qoladii iyo dhexdooda istaagaya sire falaman jalaa markuu fiidmay waxyigii canhu nabiga xaggiisa sal allahu alayh wasalam faqaala markaasa sire waa loo soo waxyoonayaa marka waxaa isku dhawaaqay nabiga sal allahu alayh wasalam wayas'aluunaka can iruuxi qul iruuxu min amri rabbi wamaa uutiitu min alcilmi ilaa qaliilan hadda meeshan bukhaariga waxaa ku dhigan wamaa uutuu a ku dhigan laakiin qur-aanka wamaa uutiitum waaye qof walba fiiriya meeshaas marka wamaa uutiitum waaye qur-aanka laakiin bukhaariga isagana oo saya wamaa uutuu ayaa hadda uu sheegoyaa sida lagu daawayay hoosna kama qabanin wayas'aluunaka waxay ku weydi doonaan nabi allow can iruuxi ruuxday ku weydinayaan ruuxda maxaa waaye waa sida yahuudi waaye wowda qul waxaa tiraahdaa alruuxda ruuxda min amri rabbi rabbigeyga amarkiisa waaye amar ilaahay waaye subxaanahu watacaala asagaa la gaar ah waxyaalaha waxa weeyaan oo la gaarka ah ayaa iska mid yahay oo ilaahay aqoontiisii ay la gaar tahay geybka waaye bani aadam ma ogaan karaan idinkana wamaa uutuu lama siinin dadkii min alcilmi aqoonta ilaa qaliila wax kasto aad gaartaan aqoon kasto aad gaartaan wax yar yaa ilaahay subxaana wa tacaala cilmigiisii waxa weeyaan nagala siiyey qur-aankan waxa wey wamaa uutiitum min alcilmi ilaa qaliilan waxaan soo marnay qisadii dheereed nabiyullaahi muuse iyo khadir markii nabiyullaahi muuse isu sheegay uu yidhi aniga cilmigeyga iyo adiga muuse cilmigaaga haddii la isku daro ilaahay cilmigiisii shimbirtan oo biyahan ka wisay intaas ilaahay cilmigiis kama nuqsaamin marka dadka dhan teknolojiya meeshii uu saraysa la gaaro ilaahay subxaanahu wa tacaala dadka waxaa baro callama alinsaana maa lam yaclam laakiin dhibacdaasii kama nuqsaama ilaahay subxaanahu wa tacaala cilmigiisa ilaahay cilmi intii la doono isleeyahay waa baaxad weyn yahay marka yahuud waa ay dhib badnaayeen xaqa way ogaayeen marka waxay dhahay haddii ninkaa nabinimaantiisa ay caddeeto idinkana ma rumeyhaysiin taasna dhiba idin keenaysa iska dhaafa weydiinina xadiidka 104 مروي عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم وحوك وريي النبي ومعاذ حال رديفه فانقل كيسوها على الرحل كورها أضع ربك رحلك وحالي رهدا هدي أو قيل أما الله أما فرس maya geel ama dameera markastay fuuli jireen ama faraska laba qafood markay ku fuulaan ninka gadaal fuulo ayaa waxaa la dhahaa radiif af soomaaligana ninkan waa soo fangale waay gadaal aska fariistay mucaad gadaal aska fariistay sida hoos uu ka qabanayo dameerasna ahay laakiin raxli waxaa ayaa la yidhaahdaa af carabiga markii oo geela maaragtay labaad ku fuushee ninka gadaal fuula la dhahaa sarjina waxaa la yidhaahdaa
هدي أو كان أو معنا سارن أما قذال مركي قفك فرسك أول سارن يهي دمير كان وحال لها وحسارن إكافة يال لها وكل بحسن يهي مركا معاذو أو قذال كسارن نبي صلى الله عليه وسلم قال وحوير النبي يا معاذ ابن جبل معاذ إن جبلو قال وحوير معاذ لبيك يا رسول الله وسعديك سيدي جرنايك لبيك أجبتك إجابة بعد إجابة معنى وانك أجيبي أجيبت أو أجيبتك حكتا هو ينكو لها يواي وسعديك إسعادا بعد إسعاد معنى ديار ينكو أهي وحا الله وحياتك لواقت ينكو لغاقه أنا مقيم في طاعتك هذه وحا آدي أمر دين ينان إن سمي ديارا وهي والله بضوض وهي وحي سارنين مركا دمركي سارنين هذا نوا كنا النبي صلى الله عليه وسلم قال النبي وحوري وعروا إنه سوبرارو جيو هذا الكا أصو صعد قيمة بدن يا معاذ قال وحوري لبيك يا رسول الله هو هو ينقو أهي وسعديك ديار ينقو أهي إنا وح الله وحي آذيك أمر تدنا سمايو ثلاثا سدح جير أينا إذ بتا كجرت أمركا هو هو أنقو أهي أنقو إيري وكنا قيسنا أمركا نواقادنا قال وحويري مركز سدحات وكآموسي وسدح مروين ما قال وحويري النبي صلى الله عليه وسلم ما من أحد غف مجرو يشهد مرقاتك عايو ألا إله إلا الله إلا حق لغ عاوذ نسنجر إلا إله موي وأن محمد النبي محمد رسول الله إلى رسول كسنوني صدقا حالو يا سيغو رميسا من قلبي قلبي كيسك رميسا أفكا كلية إن لقرنهو لا إله إلا الله كلية ماه وحالوها صدقا من قلبه إن أقول لك أنت دواء وحالوه كسا أنا رنتا آيتهاي إسلام قعوك فراي آيات الإيمان إيسا مرك لكي سدا سمي معاذو إلا حرم أقول إلا حرم الله إلهي وحوك حرما جل كيسي على النار نار تسك حرما كلمة داسي عليس كذا إلا هذا مرك إسلام نمدي لنا مثل إذا لا إله إلا الله محمد رسول الله إنك كل واقو صدقا من قلبه نار تويك حرم إذا ونار لما جلاي ميا دي الدنبي أو سمايو نار تويو حرام إلهي أو كجدعاي ونار تي قال الله لو تلا جلي أو لجواري مرك نار تنفسر كذا كلا بحدا لكن نار نار لا هو نار تي أو حال جيلنا عصاة المؤمنين مؤمنين تا هو عاصيان دو أول جيلي وكذي بيرتايمر إلا كوان جوك توين ولي غودا كما بحايان قرآن كو حالو شيء خالدين فيها ولي غودا كما بحايان أما دتك لك صوبحنا أيوة دتك مسلمين تو كلمة داس كولا واقين لا إله إلا الله ويرهدين معاذ وعازر كلمة داس قف الله قف كي كولا واقا نوع إسروا هذا إلهي سبحانه وتعالى نار جيركي سوا كحرما إنو قلو مركا معاذ مركي كلمة دي لو شيغ إلي مالا برارو جي سيد أحمر قال وحور يا رسول الله أفلا أقبر به الناس أدتك ميانا أشيغين فيستبشروا أبشار استين هذه كلمة دي لا إله إلا الله نكي يرادو وبا نار تا وقلب معنا إلهي سبحانه وتعالى وكحرمايو هيدتك أموسي شيغ شيغ مركي هذاك يمركا بشارة استن نكى بمسلم إيه إنا أجر كيسة لقى حرمايو قال النبي وحوداي هأشيعن إذن هذا أشيعتين يتكيلو معناه إسكو هلاين أي أمركا عمل كده نيك تجايم ما دام أنا غنرت عن جلينين أو جنودا بان جلينو إيه مركا عمل كده كتجايم نسير النبي صلى الله عليه وسلم معك قف كستو حولي هذه بتوحيد سدد جندات جليسة اسمها عمل كات غربت أمرك ألو أبا نارنا بجليسة نبي قابلن قاضي هأشيء جنا سيرة واسك أموسي معاذ أنتي أصنولاي مركي أص غير دي سيسو دواتي
وأخبر واشيغي بها بشارتي معاذ واشيغي عند موتي مركو لمناي محاسو شيغي تأثما دمبك عرر من كتمان العلم علمك إن لقرية يودي ذاي أدو علمك يتقريسي لو قبصده سادرات ديدي واشيغي عيري أقول إلى حديث كياد وانا سوكود به معنى وشيغي إن أو معنى لو قبصده كتمان العلم إن لو قبصده درتيد وحسيري مركز سيدان النبي صلى الله عليه وسلم مركز بشارة وين وين تدك مسلمين تا لكن وجيدة النبي صلى الله عليه وسلم أولي هاي إنه عمل كلا قتاجة ما لكن نينك مسلمة وتوحيد سنايو وصدق من قلبه إن أجر كيس إلهي سبحانه وتعالى نارتك حرمي أيو معنى حديث كإنه شيء وبشارة وين ويا مركا حديث ك بقول إشانات مروي عن أم سلمة رضي الله عنها قالت من سلمة وما أنس وعي ابن مالك جاد وحاتمت أم سليم إلى رسول الله صلى الله عليه وسلم نوي رجنا وإيمان جرين هؤلاء كانوا وإيمان جرين أم سليم أوتمت أم سلمة كانت ليسا فقالت وعي ترى أم سليم يا رسول الله أنصار ويان أنصارية إيه إن الله إلهي هرداعي سميس لا يستحي يرحمك الله إن الله إلهي لا يستحي محشوده من الحق حقك محشوده إلهي حق إنه شيقه إلهي كمحشوده فهل على المرأة ناكت الدشيدة مياه هذه من غسل قبيس وواجبة إذا احتلمت هدية أي أركتوبيو marka arima laga xishoodo way oo raga dhaxdiis in lagu sheego laakin hadii adiga aad rabdid xaq inaad ogaatid inaad su'aashid way laga fahmaa meeshan haweenkii oo marka ansaarta oo deganaayeen madiina in ay diinta ilaahay ay bartaan xishood darteed ma ugu tagi jirin sida Aisha ay sheegay ma وحويان إلهي أغنى حريش تايتيري خير إلهي أسيو مساء الأنصار لم يمنعهن من التفقه وحويان وحي برتان الحياة وحشوتك كما ريبين تيري وشيء جرين ولب هرداعي سميسي وحيتر إلهي محشوض وعليك حشوض على أيك ودا لكن وحن رواء تيري إنان سؤال كويديو بركاز النبي حي ويديسي صلى الله عليه وسلم ناكتا إلى نين إيه ناقواي ناكتا قبيس ما كواجبا إذن أعدي بيه أركت قال النبي صلى الله عليه وسلم نبي حداي إذا رأت الماء ها هدي بيه أركت معنى ناكتا إذا نين كذا جماعة أي أركت صبح ذي سوكا ذي هرد دواي بيه أركت قبل أسأل أقربا لكن رياي أركتي نك هذا جماعة سوى هذه بي ماركن وحلا كم روا أرنت وحلا كم حرنت هاي بيو أما سوجد أما هرد بي هذه دارت هذه هذه ريا هذا أركن وسوى هذه ماشة بي أتكو أركتي وقبل سنيسا بي هاسي كم حرنت هاي أرنت ما النبي كم حاسر إذا رأت الماء نكنا ولا ميت نكنا أسكنه نكتسو جماعة أريه كوارك بي يا سارك ولا قروا بي ماركن لقى مربو أم سلمة مركا ماشى جوكتي فغدد وحي دبوشي أم سلمة تعني وحي أولجيدا وجه غي دبوش وحلق عشونا يواي إلى ناقها معنى نمك هو عدى هاي إنا بيه أوكي ماذو لكن ناقها ما أقول ني معنى بيه إنا أوكي ماذو مركز أم سلم وجي قاية دبوشي وقالت وحي ترى يا رسول الله وتحتلم المرأة ناكتا نبيه ميا كي ماذا إذا وجي قاية دبولا أي ترى ناقها نبيه ما كي ماذا
ويلي بوحا وعنانتي أم سلمة ناكتي عنانتي مركا أم سليم وعايتي قبحت النساء ناقي يد عيبيسي ناقي يد عيبيسي أو حد كشيغيسا نبي هرديزي إنا مقعد بي أو كي مادو مركا سيتيري نا إذا وجه ودبولن أي نبي كتيري صلى الله عليه وسلم ناقا حنا ميا بي كي مادا قال النبي حويري نعم ها سيدي الرقا أو بي أو ويمادو يعني ناقانة بي أو ويمادا تربت يمينك مدك تاذا عرى دعضو فقير هالنغوط أصل كيدي وحوية هبار لكن هذا هبار مرو لجيدو هذا القبس هو ور قبل ما ور إمام مساجدك مؤول جيدد مركا قفكي مركا إنه قبل ما مؤول جيدد هذا القبس اللي هو مركا وحوير النبي صلى الله عليه وسلم تربت يمينك يمينك ناك وإلين كافكو على حسنك هذه ناك عيتاهم معنى منك هذا عروضه فقير هالنقود يدوي لكن هذا القبس اللي هوي مركا سري فبما يشبوها ولدها هدي وانا نبيك ايمان ناقها ولدك اي لا شيء ما حسوا ايك هذا مركا الى مرنا وهو عرورته وحي يوجهين هو يوين كودا مرنا وحي يوجهين أبياش هذا مرنا أبتياشا مرنا وحوي أذير هذا يوجهين وحا كا مركا كا كينا مركي أسحوق بتو بيها أو رجع لنا أبها يا سو كانا هدي كان أو سر مرو كان دو مركا وحسو كان أو حو كانا يا أولادة معنا لنا أو هو يذا أبتياشا كانا يعني أمرك وعسر هدي بي أنا كإيمان عرورة إلا شيء ما هو كان على مقعسه هو هو إذا ما هو كان إيه واجرة ومركبية واجرة سير النبي صلى الله عليه وسلم ونوع شنو زا مرك مرك وحكلتها ماشى لقى فهمه وحيالا لقى حشوده أفكى إن لجبو لجبلارين وحيالا لقى حشوده أفكى إن لجبلارين وهذه لقى مارمان أي تهاي ما هنا حديث كبقول إياه لحد إياه إن أو وحي السؤال أتخبت هذا حتى السؤال شدي لقى حشونا يو لكن هذا دوبان ده الدين هذا إن علماء أدوية ديسيد أي ما لكن سي أو قاب سمي أدوية ديسيد مركا حديث كبغل إلى حد مروي عن علي رضي الله عنه قال كنت وحن آية سير سيدنا علي واي رجلا نن مذاء أو مذي بذن أفسو مالك غار قد وحي دهان جليلو أما دليلو مذاء فهوين مركي أذيك ناكتا هذا لنكتت أو أتاتابتت وحا أكا صوبحو وأن بيهي أنا نهين أو درير كأ مركي سيدنا علي أرنتاسس غبي قبل دي نبيك نواقبا حشود نواجرا مرك معيلي صدق هذا ومشي كرتيد نبيك نبيك نواها نبيك صلى الله عليه وسلم صدقي نواها مركا أرمهاس أو لغي حشود آيو marka naagtaad qabdid aabaheed ina arimaas aad weydisid xog xishooda ku jira anigana waxa sir marka waxa san qabiya sir oo madiga ah madigana kaas way wax kale daa farjiga ka soo baxa wadi wax la dhahay oo hadaan xadiiska lagu sheegin wadiga waxa weeyaan waa marka qofka oo hawa kaadiga badigeedi ama wax walees marka aad qaadid ama markii saxaro و أذق مخصوصين يا وحوجا أذق واس كسبها أسمع مركا سيد دردرير أو كلاد إيمان إذا ما مركا حقوقا أو مذيعا يو وديعا سيد كاديعا كلاد تواي إسكو حقوق واي كاديعا نجاس واي ماشي واي قارتو ولا دقة لكن ملقوه سنايو وديعا نساسو كلاد تواي ودي مدينة ساسو كالاتوي مركا نبيك صلى الله عليه وسلم سويدي اسربا وكا هشودي وحسودي ننسى هبكي سا مغداد لديجري وعرف امرته وحان فري المغداد ان يسال النبي صلى الله عليه وسلم نبيك انو ويديو فسالوا ويدي مركا ازو ويدي هشودا كجرا مركا الى صدقي سواي فقال النبي وحوداي فيه الوضوء
wii saqaadle laga rabaa mahayne sidii xukunkii kaadigoo kaleeto waay meeshii uu gaaro in la dhaqo wax lamanaga rabo wiisaqaada laga rabaa oo wii sidii aa ka jabtay maxaa meeshaan laga qaadanaa marka in waxyaalihii oo dakarka ka soo baxo manida mooye inta kaleeta in uwiis laga rabo ayaa laga fahma markaa waxaa jira qoweys lagama rabo u sheegaas jiri marka dadkii adiga soo dogaada iyo soo dogtaada waxyaalaha qaarkiisi inaad kala heshoodid waaye marka xadiidka 107 عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رجلا نن قام واستاغي في المسجد مسجد كان استاغي ومسجد كان نبي قوي فقال وعزر يا رسول الله من أين تأمرنا حقيدنا كفريسة أن نهل إنه حجك أن كسوحرنا إهلالك وحلنا رفع الصوت بالتلبية لبيك لدهو مركا هذا وحويان نهل inta macna aan ka soo xiranayna waaye marka madiinay ka soo socdaan macna halkeen ka xiranaynaa xajkii fa qaala rasuulullaahi sallallaahu calayhi wasallam nabigu wuxuu dhahay yuhillu ahlulmadiinati madiina ehelkeeda waxay ka xiranayaan min dhulxulayfa meel iraada dhulxulayfa macruuf waa ninkii madiina tago sacuudiga kheyr ilaah si waxay sameeyeen meel muqsulo fara badan iyo meel lagu qubaysto iyo meel lagu weysa qaato iyo meel lagu dukado ay sameeyeen haddii timaadid oo madiina dhinaysaa ka timaadid oo meesha dhulxulayfa timaadid diyaar waaye ciriiri ma jiro marka ilaan dadka dhan halmar ma imaanayaan baabuur baabuuraa loo socdaa markii timaadid ood qubaysanaysaa lacag la-aan oo weysa qaadanaysaa masaajidkii ku dukanaysaa waa xeeranaysaa kabacdi حضر أهل المدينة وحي كحيرنا يان من ذي الحليفة ويهلوا وحي حيرنا يان حجي أهل الشام يوحي لدنعة من الجحفة ما ليرادو وهذا الرابغ لو كسا جحفة باب هذا رابغة لو كسا وددك دنعة وشام ددك كيمادو شام لو أسو الشيقني وحوى سوريا فلسطين إكواس ويان ويهلوا وحي حيرنا يان أهل نجد أهل نجد دنكا سي وحي لميدا من قرن قرن المنازل أم قرن الثعالب على لها هل كاسي كحرنين سيدا عدنا الشيخي وعكاليس الشيخ النبي صلى الله عليه وسلم ذات عرق مركا إيو يلم دم يا جرا وهوس أتك الشيخ دونه وقال ابن عمر وحي رويس ويزعمون وحي الشيخ نايان دتكي وأنك مغلي أنا رسول الله صلى الله عليه وسلم ويهل أهل اليمن من يلملم يلملم أهل اليمن أنا إيدتك لدينا عيه كل يلملم شيك حرنائن أفرتاس الشيك مع ذلك النبي صلى الله عليه وسلم وقت قاس أو شيك هاي معجزة من معجزات النبي كميت هاي مركز إسلام أهين أهل مدينة إيقار أو يمن أه لكن ما لها كلاته كل قال إهين إن إسلام دونان أو مشي كزحير دونان أيو استلمام أمر كان النبي صلى الله عليه وسلم معجزة واي كواكلات أو شيء هذا مشى وعاز كشيء مركا محل رادا أفر سدعة شيء يوم مدان ابن عمر أو شيء أو يلملم وعزر أنا مكمغلي النبي صلى الله عليه وسلم لكن دتك شيء يعني كمغلي يسري وكان ابن عمر يقول عديجر لم أفقه أنا ما أنا فهم هذه تن أو يهل أهل اليمن من يلملم ما كان مغلن واي من رسول الله صلى الله عليه وسلم نبي كان مغلن واي وسئلا لنا لكن واجرتا أرنتاسنا مد وعاجرا أو لسكو خلافه إنه النبي أو شيغي إيو سيدنا عمر أو شيغي وهو أذيك مركي وأتكو آدن تهي ميقاتك كو وحاجرا مركا لبدا ميقات لحذودي جدو آه سيئلا يا مركا مركا كو آدم كيسي أي حرمنا يا مركا وعاد سمي أي قار إليهن سيدنا عمر قارنا وحي إليهن نبيك سمي إن كستو لو بدين سيدنا عمر أو سمي قولا دان مركا الشيعة
حاجة ما جحيرته سو ده إذاي عدو وحي كويهين سيدنا أبو بكر إيوه سيدنا عمر وحينا هدي وسمية سيقى أنا ما بربنا إليهين مر مربنا إليهين لكن أنا قال السنة والجماعة سيدنا علي سيدنا أبو بكر إي عمر إي عثمان إي علي خلفاء الراشدون إي أنت إي أكيهين أي أي قال لبدا سوي دي دان يعني مر حديث كبغل إيوه سديدات مركب كم حالة لها ميقات المكاني ميقات كم حب كل غيب سما اللبو ميقات أو مكانية ميقات أو زمانية ميقات كم أو مكانية نبي قاية تلمامي وحوى أفر يهلكي سيدنا عمر أو سمي وشن ميقات كم أو زمانية نه وحوى يان شوال ذو القعدة ذو الحج ما يخويا سدح بلاد واي لكن لبا بلاد يوحالو بدن يحي طبان كا او ذو الحج و تطبات كاس مالموت يا مالمها الحجيو انت سواي لكن عمره ده سنة كدن واي ميقات كاس او زماني كا زمن بقول ايو سديدات مروي عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم أن رجلا نن سأله حويدي ما يلبس ما يلبس المحرم نك محرم كا ما حصل بسنا نك محرم كا ما حدر لو أقول يهي ما ح لو أقول يهي أسويدي فقال النبي حويري لا يلبس لا يلبس القميص قميص يوسن لبسنين سؤاشا أسويدي نينك حد كحيران أما نينك عمرض حيران محالو أقولي هاي ولبسنا أسويدي نبي وحاسكو جوابي وحيسن لبسنين مرقواي بنانتا هاي سؤاشا إن أو سيدي قفك سوفاما إلا وحالة تيري كرا وحيالها أن لو أقولين إلا تيري وحي كواس أنا إهين ولبسا كراواي وعزر قميص ما لبس نايو قميص كوحويان وحي شارة يوحيالها نو أنا هذا وضنو كليتا قميص كا ما لبس ناي سير النبي ولا العمامة وحاء عمامة وح مذا حلو قدوبنا معنا عمامة معروف هاي ولا السراويل سراويل وحيالها هوست على جسوقشتو ولغة على جسوقشتنا ما لبس نايو ولا البرنوسا برنس كان ما قشناي برنس محلها وحويان خميس كا أو كدجن كوفت كدجن كوا وحاءات وقشتان مروكان كا مروكان كا وحي قشتان خميس أو كدجن كوفت كاسنا ما قشلو أما كوفت لو ما أقوله ولا ثوبا مرو أو مسه وطابت الورس وهرد أو الزعفران والزعفران معروفة إحسان أكوان ورسك وهرودك زعفران كان ومعروف سومالات زعفران إلهان عربتان زعفران إلهان كاسنا وح أو هرود أما زعفران أو تابتي لو ما أقل نينك أو حاجيكا لكن ورسك إي زعفران هذي محرم إيه حتى لغو ما أقوله حديث غلطة عادية زي معنى هذا وحورد أما زعفران إن تقادت تدي حاجة إيه حتى لغو ما أقوله فإن لم يجد النعلين قفك إلا بكوا دوسا هيلين أو سيدا دعس كو كليت أما ساندل كو كليت فليلبس الخفين لبا خف أغاتو إلا متك عاقو أو دبولا يو لكن وليقطع ما هجويو حتى يكون إليك أهذان تحت الكعبين لبضع أو هوستو ذنك أهذان مركب حال أقول لي هاي كبهان مركتي إلى عقو قدبولا إلى ما أقول مركب كل حجنا يوم أما دعس أهذا أما ساندل أهذا وح هذه عقو وقان دبولين كهوسي إلى أقول لي هاي مرك إن تقادت المرك يلا قربا مركا سؤال جواب النبي أبو بحي صلى الله عليه وسلم حويري أنت نيوسن قادن معني سؤال وحي كوانا أهن
waa qaada karaa waay. Laakiin sida ugu wanaagsan dhar cad inuu qaato qofka oo laba go' uu qaato ragga inay qaataan. Maxaa yeelay nabiga sallallahu alayhi wasallam waxaa jiray dharka cad qaata mowtadiina dadkii oo idinka dhinteenne dhar cad, haddii dhar cad aanugu aasin kafan loogu dhigo waa bannaan tahay. Laakiin sida fadliga badan qofka noolna dhar cad inuu qaata oo fadli badan, haddii oo macnaa meyd isyahayne inaad ku aastiin dhar cad ayaa fadli badan. Ama haweenka ayga wax oo ku qasbaayo dhar cad inay qaataan ma jiro, dharkii raway qaadanayaan. Waxaa shardi ah inay macnaa astur ay sameeyaan, waajib ku ah. Laakiin waxaan arkaysaa naagaha qaarkoodii ama Indoneesiyaanka ahaadaan ama kuwo kaleed waxay qaadanayaan dhar oo magaciisi cadcaday qaadanayaan, wax waajib ku ah ma jiro. Madow way qaadan karaan, dhar kaleed ay qaadan karaan, laakiin inay istaasturaan ayaa shardi ah. Xaj ay xirtaan, cimro ay xirtaan, dharkii raba ay qaadanayaan. Ragga waa midka oo laga rabo dhar cad inay qaataan. Marka xajka waa soo dhexgalay meeshaan, laakiin baabulxaj ma aha, wax soo dhexgalay baabulcilmiyan ku jirnaa. Su-aal in wixii kaa maqan adiga culammada inaad weydiisid, sida ilaahay qur-aanka ku sheegay, fas'aluu ahla dhikri in kuntum laa taclamuuna. Wallaahu subxaanahu wa tacaala aclam.